تاں دوستو، سب توں پہلے تاں میں معذرت کرینداں، اوندی وجہ پچھلی سائیڈ توں سارے کٹھے تھئے کھڑن، سویر سویر نال اتھاں لوہار دے سر تھئے کھڑن، بور کرویندے کھڑن۔ السلام علیکم، کیا حال ہے ویورز؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد رضوان، تاں تساں ݙیہدے پئے یوٹیوب چینل رضوان سنی۔ تاں سنگت، امید ہے ٹھیک ٹھاک ہوسو، خوش ہوسو، تکڑے ہوسو۔ تاں سنگت، ڳالھ ہے ایویں، تاں تساں سمجھو جیویں۔ تاں اڄ دا مزیدار ولاگ کریندے پئے شروع۔ باقی سݨاؤ کوئی نویں تازی؟ الحمدللہ سردیاں کافی ختم تھی ڳئین، دھپاں نکلدیاں پئین، سردی ایݙی کونی ہوندی۔ ہݨ آہستہ آہستہ موسم خوشگوار تھیندا ویندا ہے تے کپڑے آہستہ آہستہ کم تھیندے ویندن۔ چار چار کمبل کوٹ پاتی ودا رہندا پہلے بندہ، تاں ہݨ الحمدللہ کافی سارا فرق پئے ڳئے۔ تے انوں اے ہسپتال بݨدی ودی ہے ساݙے نال، جیڑھا نواں گھر بݨایا سی اوندے نال ہی، ایں سائیڈ توں۔ تاں اساں ہسپتال دے نالوں ویندے پئے ہیں اپݨے مکاناں تے۔ اتھوں دا ونڄ کے اڄ تہاکوں سارا ماحول ݙکھیندے ہیں، ساری روٹین چیک کرویندے ہیں۔ تاں ساݙے نال جڑو رہسو آخر تک، ویڈیو ٻہوں ہی مزیدار بݨسی۔ تے باقی اڄ کافی ݙینہوار مصروف رہ ویسی، کافی سارے اڄ کم شم ہن، تاں تہاݙے نال شیئر کریسوں، تاں ساݙے نال جڑے رہسو آخر تک۔ تے جلدی ساݙے چینل کوں پہلے سبسکرائب کر چھوڑو تے بیل آئیکن والا بٹن لازمی دبا چھوڑو تاکہ ہر نویں آوݨ والی ویڈیو ساݙے تک پہنچدی رہ ونڄے۔ تے اے پچھوں ساݙے سرمی ہے پئی، ٻہوں خوبصورت پھل شل لڳے ہوئے تے ٻہوں زبردست سین ہے پیا۔ سویر سویر نال جیڑھا بندہ نکلدا ہے ٻاہروں گھر دے، تے اے سامݨے ہے، اکھیں دے وچ انہاں دی جھلک پوندی ہے، تے ٻہوں ہی مزیدار لڳدن، اکھیں وچ ٹھر ویندیاں۔ تے دیہات دا موسم ٻہوں ہی مزیدار ہوندا ہے، تہاکوں پتہ ہے شہر نالوں دیہات ٻہوں اچھا ہوندا ہے۔ سویر سویر نال انہاں دے پرندیاں دے چہچہاٹ، ٻہوں ہی دل کوں سکون ملدا اوندے نال۔ تاں ہݨ اندر ونڄ کے تہاکوں ݙکھیندے ہیں کیا سین ہے تے کیا کجھ تھیندا پیا ہے۔ تاں فائنلی اساں اپݨی حویلی دے وچ پہنچ ڳئے ہیں۔ اتھاں کاروبار کوئی تھیندا کھڑے، ساݙا کم تھیندا ودے۔ انہاں واش روماں بݨدیاں پئین سامݨے۔ تے اڄ لوہار آیا ودن، کوئی نلکا لاوݨا ہے تے موٹر دا بور کرݨا ہے، او کریندے پئین۔ پچھلی سائیڈ توں سارے کٹھے تھئے کھڑن، سویر سویر نال اتھاں لوہار دے سر تھئے کھڑن، بور کرویندے کھڑن، نلکے دا بھی صحیح جا تے کرے۔ تاں تہاکوں ݙکھیندے ہیں بھی کیڑھا لوہار ہے۔ اے ہے پئی باتھ روم، اے ہے غسل خانہ، اے سلھیاں آیاں پئین۔ تے سامݨے کم، اڄ جمعہ ہے پیا، اوندی وجہ توں اے چھٹی ہے مستری دی، تے صرف لوہار آیا ودے نلکے دا بور کریندا پئے۔ ساری زندگی ملاں کمایا نہیں، ایویں نہیں؟ نہ، ملاں شلاں، مل چھاویں توں۔ او ظفرے بھرا ہوݨی۔ کیسے؟ ظفرے بھرا ہوݨی۔ اساں لے بھرا والے ہیں۔ جݙاں ساݙا ݙاݙا جیندا ہے، اوندے کول۔ ہاں، ایندے وچ سونا نکلدا پیا ہے۔ اللہ دی قسم ہے، پہلے پہلے سال انہاں لیبر رلا میں۔ اچھا۔ ہاں۔ تاں ݙوجھا پیپ ہݨ لیندے پن تلے۔ پہلے ہک لائی کھڑے، ݙوجھا ہے پیا، اوندے توں بعد اے لاوݨے چھوٹے۔ تاں ماحول تساں ݙیکھ گھدے، نلکے والا سارا سین۔ تاں میں ڳیا میں لوہاراں دی چاہ چاوݨ۔ ہݨ چاہ چائی وینداں، انہاں کوں چاہ پلویندے ہیں۔ تھکے کھڑے ہوسن، کم کریندے کھڑن۔ اوندے توں بعد ودھ انہاں دا کھاݨے شاݨے دا نظام کریسوں۔ تاں فائنلی مستریاں کوں چھٹی ݙے چھوڑی سے، نماز پڑھی سے، نماز پڑھݨ توں بعد اڄ کوئی میچ ہے پیا ساݙے گراؤنڈ وچ ٹیپو دا تے مانی دا، تے اوندے شغل وچ تے انجوائے کریندے پئے، عوام آہستہ آہستہ کٹھی تھیندی پئی ہے۔ تے انشاءاللہ تہاکوں میچ ݙکھیسوں، کوشش کریسوں ٹائم ملا تاں۔ تے باقی سنگت انشاءاللہ اڄ ٻہوں مزیدار میچ ہے تے ٻہوں شغل والا۔ تاں دوستو، سب توں پہلے تاں میں معذرت کرینداں، اوندی وجہ اے ہے پئی کہ کل میچ دا تہاکوں ݙسایا ہاسے، میچ توں بعد کافی سارا دوست، احباب، مہمان، رشتہ دار آ ڳئے، جنہاں کوں اٹھیندے ٻلھیندے رہے ہیں تاں مصروف رہ ڳئے ہیں۔ اوندی وجہ توں ولاگ نہ بݨا سڳا، رات وی وت مس تھی ڳیا۔ اڄ انشاءاللہ وت ولاگ دا میں آکھیا چلو مکمل کر چھوڑوں، بچدی پئی ویڈیو۔ تاں امید ہے تہاکوں جیڑھی پچھلی ویڈیو کل والی اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب کر چھوڑو تے بیل آئیکن لازمی دبا چھوڑو تاکہ ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچدی رہ ونڄے۔ تے انشاءاللہ کل وت ملسوں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔